السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام بات ئے، وشیانی تہا بات ئے۔ مرچی مغربی بلوچستان ءِ حدود ءَ ایرانی فورسز ءَ مشرقی بلوچستان ءِ دمگ پنجگور ءَ بلوچ تیل کشوکیں گاڑی ءُ مردمانی سرا فائرنگ کتگ کہ فائرنگ ءِ سبب ءَ بازیں مردمے بیران بوتگ ءُ بازینے ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا یکے شناس ظاہر بوتگ کہ آئی تعلق چہ مغربی بلوچستان ءِ دمگ حق آباد ءَ انت کہ آئی نام انس ولد رسول بخش گوشگ بوتگ۔ باقی بیران بوتگیں مردمانی شناس انگہ ظاہر نہ انت۔ یک برے پدا گوشداریں، مرچی مغربی بلوچستان ءِ حدود ءَ ایرانی فورسز ءَ مشرقی بلوچستان ءِ دمگ پنجگور ءَ بلوچ تیل کشوکیں گاڑی ءُ مردمانی سرا فائرنگ کتگ کہ فائرنگ ءِ سبب ءَ بازیں مردمے بیران بوتگ ءُ بازینے ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی توکا یکے شناس ظاہر بوتگ کہ آئی نام انس انت، آئی پت ءِ نام رسول بخش انت کہ آئی تعلق چہ مغربی بلوچستان ءِ دمگ حق آباد ءَ انت۔ دعا کنے کہ بلوچانا واجہ ہدا وشین ءُ وشحالیں زندے نصیب بکنتیں۔ آمین۔ کمنٹ باکس ءَ آمین بگوشے، چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، منت وارم۔